لطيف ڀٽائي رحمة الله عليه جي هن شعر سان ڪيون. سڄڻ ۽ ساڻيهه ڪنهن اڻاسيء وسري، سڄڻ ۽ ساڻيهه ڪنهن اڻاسيء وسري، حيف تني کي هوء جن وطن وساريو. دوستو شاهه سائين هن بيت ۾ فرمايو ته هڪ دل واري دلبر کي ۽ ٻيو پنهنجي وطن کي جيڪي وسارين انهن کي حيف هجن. دوستو عمر ڪوٽ ضلعو ميرپورخاص ڊويزن ۾ واقع آهي جنهن جون سرحدون ضلع سانگهڙ، ضلع ميرپورخاص، ضلع ٿرپارڪر ۽ ان کان علاوه انڊيا سان به ملنديون آهن. هن ضلعي ۾ ٽوٽل چار تعلقا آهن جنهن ۾ عمر ڪوٽ، سامارو، بٺورو ۽ ڪنري شامل آهن. هن جي آبادي 10,73,146 ماڻهن تي مشتمل آهي ۽ هن جي ٽوٽل ايراضي 5608 اسڪوائر ڪلوميٽر تي مشتمل آهي. دوستو عمر ڪوٽ جيڪڏهن عمر ڪوٽ جي ڳالهه ڪيون ته عمر ڪوٽ هڪ قديمي شهر آهي. عمر ڪوٽ جو قلعو تمام گهڻو مشهور آهي. هي قلعو يارهين صديء ۾ راجا امر سنگهه ٺهرايو هو ۽ 1355 عيسويء ۾ عمر سومري پنهنجي گاديء جو هنڌ ڪيو. پر ڪن مؤرخن جو چوڻ آهي ته هي قلعو اسلامي دور کان به اڳ جو آهي. دوستو عمر ڪوٽ کي اڳئين زماني ۾ امر ڪوٽ به ڪوٺيو ويندو هو. هي اهو قلعو آهي جتي مغل شهنشاهه اڪبر بادشاهه 1542 عيسويء ۾ جنم ورتو هو. دوستو هن قلعي تي ڪيترائي حملا پڻ ٿيا، جنهن ۾ 1739 عيسويء ۾ ڪلهوڙن جي دور ۾ نادر شاهه پڻ حملو ڪيو هو ۽ شهر ۾ ڦرلٽ پڻ ڪئي. 1750 عيسويء ۾ نور محمد ڪلهوڙي ۽ سوڍا راجپوتن جي وچ ۾ ۽ ان کان علاوه 1777 ۾ ڪلهوڙن ۽ ٽالپرن جي وچ ۾ ويڙهه شامل آهي. دوستو عمر ڪوٽ اهو قلعو جتي عمر بادشاهه مارويء کي قيد ڪري ڪڏهن دڙڪا ته ڪڏهن عاجزيء سان مڃرائڻ جي ڪوشش ڪئي پر مارويء پنهنجي لڄ ۽ لوئيء کي داغ هڻڻ نه ڏنو ۽ ڪڏهن به آڻ نه مڃيائين. عمر پنهنجي حيلا هلائڻ کان پوء آخر ۾ دڙڪا ڏيئي مارويء کي چوي ٿو، مٿو ڌوئي ماروي، تون سون سڀوئي پاء. هس ڪڙا، ڳهڻو ڳچيء لاء. مڻيو ڪين موٽاء، تون ته مري ويندينء ماروي. دوستو ماروي جواب ۾ چوي ٿي، منڌل وار منهنجا سرتين ري نه سنڀرجن، عطر مشڪ تنهنجا مون کي ڪين گهرجن. وڃي ڌر ڌوئيندس، چڙيلن سان چوٽي. عمر ڪونه آيو اباڻن جو اوٺي. واري جا واٽن جي وسايان پئي ويٺي. دوستو ماروي ارادي جي اٽل ۽ مضبوط پڪي ۽ پختي عزم واري هئي جيڪا ڪڏهن به عمر بادشاهه جي سامهون نه جهڪي. دوستو ماروي پنهنجي قسمت کي ضرور ميارون ڏي پئي. ان لاء شاهه عبداللطيف ڀٽائي رحمة الله عليه فرمايو. قسمت قيد ڪياس نه ته ڪير اچي آ هن ڪوٽ ۾. قسمت قيد ڪياس نه ته ڪير اچي آ هن ڪوٽ ۾. ونحن اقرب اليه من حبل الوريد وطن آئون ويندياس مارن کي ملندياس ڪوٽيون ڇڏي ڪڏهن. دوستو ماروي قيد ۾ عمر بادشاهه کي وصيت ڪندي چوي ٿي ته اي عمر! جيڪڏهن مان هتي مري وڃان ته منهنجي لاش کي ملير ڏي ضرور موڪلجو. ان لاء شاهه عبداللطيف ڀٽائي پنهنجي شعر ۾ فرمائي ٿو، واجهائي وطن کي جي آئون هتي مئاس، گور منهنجي سومرا ڪجان پنهوارن پاس. ڏج ڏاڏاڻي ڏيهه جي منجهان ولڙن واس، موائي جياس جي وڃي مڙهه ملير ڏي. شاهه سائين سر مارويء ۾ وطن سان محبت ۽ پيار جي جيڪا پاٻوهه سان پالوٽ ڪئي آهي، هن سر ۾ انسان ذات جي اخلاقي قدرن کي مضبوطيء سان ٻڌايو آهي. دوستو جڏهن عمر بادشاهه پنهنجي زور آزمائيء کان پوء آخر مجبور ٿي مارويء کي آزاد ڪيائين ته ماروي آزاد ٿي عمر بادشاهه کي چوي ٿي، اي عمر! منهنجي عزت ته پاهه پاهه ٿي وئي، پر پوء به آئون پنهنجي وطن تي ضرور ويندس. ان لاء شاهه سائين فرمايو آهي ته سونهن وڃايم سومرا، ميرو منهن ٿيو ۾. سونهن وڃايم سومرا، ميرو منهن ٿيوم، وڃڻ تت پيوم، جتي هلڻ ناهي حسن ري. جي دوستو ته عمر بادشاهه مارويء جي بهادريء ۽ حب الوطنيء کي ڏسي مجبور ٿي ان کي وڃي ملير ڇڏي آيو. جي دوستو!